ڪراچي ۾ گذريل ڏينهن هٿياربندن هٿان شهيد ٿيل دوداپور جي ڳوٺ بسم الله شاهه واسي صدام حسين ملغاڻي جي جنازه نماز ادا ڪئي وئي. شهيد پوليس اهلڪار جي جنازه نماز ۾ S S P Jacobabad Muhammad Kaleem Malik سميت علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي S S P Jacobabad Muhammad Kaleem Malik media سان ڳالهائيندي چيو ته. آپ ڪيا ديکتي هين ڪيا مسئلا هي اس ڪا ٽارگيٽ ڪلنگ هي اور ڪوئي مسئلا هي؟ ديکهي جي آج ايڪ اور سنڌ پوليس ڪي جوان ني اس ملڪ ملڪ و قوم ڪي جان مال اور عزت ڪي حفاظت ڪي ليي جامع شهادت نوش ڪي هي اور سنڌ پوليس ڪو اس ڪي اوپر فخر هي مين آئي جي صاحب ڪي بهاف پر يهان آيا ٿا اور نماز جنازه ادا ڪي هي اور نيڪ تمنائون ڪا اظهار ڀي ڪيا فيملي ڪي ليي انشاء الله تعالي جو سنڌ پوليس هي اس ڪا ايڪ مڪمل شهدا پيڪيج هي جس ڪي تحت دو نوڪريان ملتي هين اور اس ڪي ساٿ شهدا شهيد ڪي ڪمپنسيشن ڀي ملتي هي انشاء الله تعالي شهدا جو هين وو همارا فخر هين اور ڪڀي ڀي سنڌ پوليس اس ڪو اڪيلا نهين ڇوڙي گي اور اس ڪي فيملي ڪي ساٿ هم شانه بشانه کڙي. سر اس ڪو ڪيا شهيد ڪيا ٽارگيٽ ڪلنگ ڪي شهيد ڪيا گيا يا اور ڪوئي مسئله هي آپ ني ڪو ايس ايس پي آئي جي سي بات ڪي هوگي. ديکين جي يه تو ابهي انويسٽيگيشن هوگي تو چيزين مزيد ڪليئر هو جائين گي في الوقت اس مين ڪهنا ابهي قبل از وقت هي. S S P Jacobabad Muhammad Kaleem Malik جون ڳالهيون ٻڌون، انهن جو اهو ئي چوڻ آهي ته عوام جي تحفظ ۽ ملڪ لاء شهادت ڏيندڙ پوليس اهلڪار هميشه جي لاء جيڪي زنده هوندا آهن، شهيد پوليس اهلڪار جي وارثن کي ٻه نوڪريون ڏنيون وينديون ۽ شهيد اهلڪار جي وارثن سان اسان هر وقت جيڪي آهن گڏ آهيون، پوليس اهلڪار جي قاتلن جي گرفتاري لاء ڪراچي ۾ پوليس جون جيڪي آهن ڪارروايون به جاري آهن، جلد ملوث قاتلن کي گرفتار ڪري قانون جي گرفت ۾ جيڪا آهي آڻينداسين، هن اهو به چيو ته. جاچ به جاري آهي ته واقعو ٽارگيٽ ڪلنگ آهي يا وري ٻئي ڪنهن معاملي تان پيش آيو آهي. اوهان کي اهو به ٻڌائيندو هلان ته گذريل ڏينهن ڪراچي ۾ ڪار سوار هٿياربندن پيپلز پارٽي اڳواڻ آهي شاهده رحماڻي جي سيڪيورٽي گارڊ پوليس اهلڪار صدام حسين ملغاڻي کي جيڪا آهي گوليون هڻي شهيد ڪيو هو. ڪيميرا ٽيم سان گڏ اختيار مندراڻي، ڪوشش، دوداپور.